بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کرینے ہیں ملتان ریکس تھیٹر توں۔ ملتان ریکس تھیٹر دے اتے ملک پاکستان دا بہت بڑا نام حاجی سلطان راہی صاحب دے بیٹے حیدر سلطان دے آمد دے موقع دے اتے ملتان the artist برادری نے بڑے بھرپور طریقے دے نال استقبال کیتا، خوش آمدید آکھا، welcome, ست بسم اللہ، جی آیاں نوں، سجن آون اکھیں ٹھرن۔ اور ایں موقع دے اتے زوار بلوچ صاحب نے وی پھلاں دا گلدستہ پیش کیتا اور زوار بلوچ صاحب نے ایں موقع دے اتے حیدر سلطان صاحب کوں welcome کیتا۔ ملتان دی تمام آرٹسٹ برادری نے حیدر سلطان صاحب کوں welcome کیتا۔ پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں گئیاں، پھلاں دے گلدستے پیش کیتے گئے۔ ملتان دے تمام سینئر آرٹسٹاں نے حیدر سلطان صاحب کوں ملتان آمد دے اتے welcome کیتا، ست بسم اللہ، جی آیاں کوں آکھا۔ اور ناظرین، تساں دیکھ سکدے ہو ساڈے ٹی وی سکرین دے اتے کہ حاجی سلطان راہی صاحب، ملک پاکستان دا بہت بڑا نام، بہت بڑا آرٹسٹ، بہت بڑا فنکار، بلکہ ایسا فنکار کہ جنہیں پوری دنیا دے وچ جیہڑا نا اپنا نام منوایا۔ انہاں دے بیٹے حیدر سلطان صاحب دا welcome کیتا ویندا پیا ہے ملتان آمد اتے۔ ملتان ریکس تھیٹر دے اتے ڈرامہ جیہڑا ہے نا، ڈرامہ شروع تھیندا پیا ہے۔ ڈرامے دا ناں ہے مولا جٹ، اور مولا جٹ جیہڑا ہے، ایہہ حاجی سلطان راہی صاحب دی یاد ڈیویسی۔ ایہہ مولا جٹ جیہڑا ڈرامہ ہے، یقیناً حاجی سلطان راہی صاحب نال محبت کرن والے واسطے، حیدر سلطان صاحب اپنے والد دی یاد کوں زندہ رکھیندے ہوئے، اپنے والد دی یاد کوں زندہ رکھن دی خاطر ایہہ ڈرامہ جیہڑا ہے مولا جٹ پیش کریندے پئین۔ ملتان، مدینۃ الاولیاء آمد اتے حیدر سلطان صاحب کوں welcome کیتا گیا، ست بسم اللہ، جی آیاں کوں آکھا گیا۔ اور تساں دیکھ سکدے وے ساڈے ٹی وی سکرین اتے کہ ملک دا بہت بڑا نام حیدر سلطان صاحب، حاجی سلطان راہی صاحب دے بیٹے دا بھرپور طریقے دے نال استقبال کیتا ویندا پیا ہے۔ ملتان the artist برادری پھلاں دیاں پتیاں پیش کریندی پئی ہے اور پھلاں دے گلدستے پیش کیتے گئے۔ اور ناظرین، ایں توں بعد جیہڑا نا پریس کانفرنس وی کیتی گئی ڈرامے دے حوالے دے نال، تاں پریس کانفرنس دے تہاکوں۔ جی ناظرین، ایں موقع دے اتے حیدر سلطان صاحب دے نال جھوک ٹی وی دے سینئر رپورٹر رضوان حسین نے گفتگو کیتی۔ آؤ، جلدے ہیں اور سنوینے ہیں تہاکوں کہ کیا آکھنا ہے ایں موقع دے اتے حیدر سلطان صاحب دا اپنے ڈرامے دے حوالے دے نال، اپنے والد محترم حاجی سلطان راہی صاحب دے حوالے دے نال اور ملتان آمد دے اتے کتنی کُ خوشی دا اظہار کیتا۔ آؤ، حیدر سلطان صاحب دی گفتگو تہاکوں سنوینے ہیں۔ جی ناظرین، اج اساں ریکس تھیٹر تے موجود ہیں۔ اک ایسی شخصیت ساڈے نال موجود ہے، فلم دی دنیا دا اک ایسا نام حاجی سلطان راہی صاحب، جنہاں دیاں تقریباً 365 فلماں گولڈن جوبلی ہوئیاں، انہاں دے بیٹے حیدر سلطان صاحب ساڈے نال موجود ہن۔ سب توں پہلے تاں اساں سرائیکی دے وچ ملتان آون تے welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں۔ اور اوں توں بعد مولا جٹ اک ڈرامے دی شکل دے وچ آندا پیا، انہاں نال گل کرینے کہ کیا حاجی صاحب دی یاد تازہ تھیسی، کیا جیہڑے لوگ حاجی سلطان راہی نال محبت کریندے نیں، کیا انہاں کوں اوہ سکون ملسی اوہ ڈرامے نال؟ کیا آکھسو؟ جی، پہلی گل تے ایہہ وے کہ بہت شکریہ مینوں تہاڈے انیشا وال ویلکم کرن لئی۔ دوجی، ساڈی کوشش ایہی ہیگی کہ اسیں پبلک نوں اوہ چیز دئیے جیہڑی پبلک ویکھنا چاہندی ہے۔ تے ایہہ تھیٹر تہانوں سارے تھیٹراں توں ہٹ کے نظر آئے گا ان شاء اللہ تعالیٰ۔ ایہہ جیہڑا پلے ہون جا رہیا ہے، ایہدی میری کرن دی وجہ وی ایہی ہیگی کہ ابو جی نوں ٹریبیوٹ ملے گا ان شاء اللہ تعالیٰ میری طرفوں ایز اے ونگ سن۔ دوجی گل ہیگی کہ تھیٹر نوں اسیں ریوائیو کرن دی کوشش کر رہے ہاں۔ زوار بلوچ صاحب ایہدے وچ بہت سارا کم کردے پئے نیں۔ تے میں وی ایہی سوچ لے کے ایہہ تھیٹر دی دنیا سٹیپ ان کیتا ہے کہ ایہنوں سٹارٹ کیتا جائے تے ملتان توں بہتر جگہ سٹارٹ کرن لئی نہیں سی میرے لئی، تے میں اس لئی سٹارٹ ایتھوں لیتا ان شاء اللہ تعالیٰ۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال حیدر سلطان صاحب گفتگو کریندے پئے ہن اور انہاں دا آکھنا ایہو کجھ ہے کہ جیہڑے لوگ حاجی سلطان راہی صاحب نال محبت کریندے نیں، جیہڑے حاجی سلطان راہی صاحب نال چاہت کریندے نیں، یقیناً مولا جٹ ڈرامہ انہاں لوگاں واسطے حاجی سلطان راہی صاحب دی یاد کوں زندہ رکھیسی۔